السلام علیکم سئیں، میں تہاݙا اپݨا محمد موسیٰ بھواݨا۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کوٹ مٹھن۔ اڄ دا ولاگ شروع کرݨے پیوں۔ اڄ اساں آئے ہوں دربار شریف تے، میرے استاد صاحب ہن۔ اساݙی پہلی ویڈیو جیڑھا نا چینل تے پٹھیندے پیوں اساں۔ اساݙے چینل کوں سبسکرائب کرو۔ استاد صاحب ہن، ہناں دا اپݨا چینل ہے۔ اساݙے استاد صاحب دا اپݨا چینل ہے، سبسکرائب کرو چا۔ کیا نام ہے استاد جی چینل اپݨے دا؟ جی جناب، ٻہوں اچھے دوست ہن سئیں اور شاگرد وی ہن۔ محمد موسیٰ صاحب، انہاں دا نواں چینل ہے، انہاں سبسکرائب پہلے ہیندا کرو، بعد وچ ساݙا سبسکرائب کرو۔ سلطانی بابا پرائز پاؤنڈ چینل دا ناں ہے۔ انشاءاللہ تعالیٰ تہاݙی کاوش نال اے چینل اتے تھیسے اور سبسکرائب ڈھیر سارے کرو اور اڳوں شیئر وی کرو۔ انشاءاللہ تعالیٰ اساں تعاون کروں، تساں تعاون کرو۔ اساں تہاکوں ݙکھیندے ہیں اڄ کوٹ مٹھݨ دی دربار ہے سخی میراں لجپال دی۔ تے تہاکوں اتھوں زیارت وی کریندے ہیں، تساں زیارت کرو تے اساں وی اتھیں حاضری ݙیندے ہیں۔ انشاءاللہ کٹھے ہوں، ساݙے نال جڑے رہوے جوے۔ ایسے اساں سخی میراں لجپال دے جیڑھے پہنچ ڳئے ہیں۔ تہاکوں ݙکھیندے ہیں اتھوں دا ماحول۔ اے ماشاءاللہ گھڑے بھرے پن۔ اے حضرت سخی میراں مقبول شاہ سید حسنی سائیں۔ اے ٻاہرلا ماحول ہے دربار شریف دا۔ اے گیٹ ہے۔ استاد صاحب زیارت ڳئے کھڑن۔ تساں زیارت کرو تے اساں زیارت کروں انشاءاللہ۔ صلواتك على آبائي في هذه الساعة في كل ساعة وليا وحافظا. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك على آبائه في هذه الساعة في كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين. یا مالک خالق کائنات کوں کل کلمے دا ثواب ہدیہ توں پیش کرݨا، سید سخی میراں لجپال دی بارگاہ دے توں قبول تے منظور فرما۔ اور یا مالک کل، جیں جیں اپݨے دلی خواہشات ہن، او عرض کرن، کمنٹ اچ لکھن، انشاءاللہ تعالیٰ انہیں دے عرض پوری تھیسے۔ جیں دے اولاد کائنی، انشاءاللہ تعالیٰ مالک کل اولاد عنایت فرمائسے۔ اور جیں دے کاروبار بند ہن، انشاءاللہ تعالیٰ انہیں دے کاروبار کھل ویسن۔ یا مالک خالق، توں کریم ہیں، توں ہی بہتر سمجھدیں ہر انسان دی نیت۔ جیسی نیت ہوتی ہے، ویسی ہی مراد ہوتی ہے۔ اللهم صل على محمد وآل محمد۔ ایسے استاد صاحب ماشاءاللہ ݙسسن جو اے دربار جی کتنا پراݨی ہے؟ جناب، مرشد پاک سید میراں مقبول شاہ بخاری لجپال سید ذات ہن۔ اللهم صل على محمد وآل محمد۔ تقریباً 200 سال پراݨی دربار ہے سئیں۔ ماشاءاللہ۔ الحمدللہ کوٹ مٹھݨ شہر دے وچ بابرکت دربار ہے اور سارا پورا خاندان سارے ہی دربار دے سائے تلے ہے۔ بے شک۔ اور الحمدللہ اللہ تعالیٰ ہر کہیں کوں اپݨی اپݨی جگہ نصیب فرماوے۔ آمین۔ اور انشاءاللہ تعالیٰ بفضل خدا جو آدمی اتھاں آمدے اور مراد جیڑھی گھن تے آمدے، مالک دے طرفوں اور اللہ تعالیٰ دے طرفوں اور مرشد پاک انشاءاللہ تعالیٰ او قبولیت کروا ݙیندن۔ او مالک ذات ہی قبول کریندی ہے، انسان دے وس دا روڳ نہیں۔ بے شک۔ انشاءاللہ تعالیٰ جیڑھا وی ہوسے اپݨا دلی مراداں پا تے ویسے۔ بے شک۔ ٹھیک ہے، مبارکاں۔ اساں ہݨ ویور ایں ویڈیو دا کرݨے پیوں اینڈ۔ انشاءاللہ ولا اڳے تے کٹھے ہوں اڳلے ولاگ نال۔ انشاءاللہ۔ اللہ حافظ۔